منی نام صدف بشیر، من چہ تربت بلوچستان ءَ چہ بیلونگ کنی۔ ریسنٹلی من چہ پنجاب یونیورسٹی ءَ وتی گریجویشن کمپلیٹ کتا فائن آرٹس ءِ توکا۔ ادا کہ انچو آیگ و فائن آرٹس ءِ ایڈمیشن زورگ، اے سجے یک بلائیں، وتی توکا بلائیں پروسیسے۔ پی یو ءِ توکا آہگ ءَ پد، انچو کہ ما سوچتا بوتا کہ انچو دوریں، انچو دوریں سفرے ما طے کنی کائیں، ایشی پشتا سجنا چہ مستریں بیک منی جندے فیملی بوتا۔ تئی فیملی ءِ سپورٹ سک باز ضروری بی، یک جنکے بی چاہے بچکے بیتے۔ فیملی کے سپورٹ ترا رسی گڑا اے تئی واسطہ یک موٹیویشن بی دیما آیگے واسطہ کہ او منی فیملی منا انچو سپورٹ ایں، من دیما چیزے کت کنی۔ اور بلے دا یک خاصیں گپے اے بوتا کہ دے ہمے چو ٹیچرز بوتا کہ منا اشاں وانینتا، اشاں سک باز منی سپورٹ کتا۔ ہرچ حوالے ءَ، آ چاہے جب ما ففتھ سیمسٹر اتکا بوتگوں، منی کہ میجر سلیکشن ءِ ٹائم بوتا، میجر سلیکشن ءِ ٹائم ءَ منا سک باز پرابلم ایشوز بوتا۔ آ وجہ ایش ایں کہ من ہر چیز سکگ لوٹتا بوتا۔ ادے جو مردم آ، یکے تو زبان ایں، مستری چیز زبان مئے وتی بلوچی لینگویج ایں اور ما اردو ءَ سک کم گپ کناں۔ اردو ءِ گپ سک کم گپ کنگ ءِ وجہ سے آ جو ایکسنٹ ایں، آ سیلی سر در نیت ایں۔ مئے جو چاکر اعظم، چاکر رند اور گوہرام لاشاری کہ 30 سالے جنگ کناں، ایشانی پورے اوور آل ما وتی تھیسز ءِ توکا ایشی سٹوری آورتا کہ چونیا استیں خانہ جنگی، سول وار تو گوشت کنے، تو ریونج وار گوشت کنے، ایشانی توکا 30 سال ایشاں یک جنگے سرجم کت اور 30 سال توکا وتی جندے سرزمین چہ گستا بوتاں۔ اور اے وڑیں جنگ تنا آ دور ءَ چہ بگر اے دور تک، آ اگہ سینچری بوتا 15می یا 16می، انو استے ما 21ویں صدی توکا ما انگا بھی انچیں جنگانی توکا انوالو آں اور انگا تک مئے توکا ہما زانت نیتکا کہ اے وڑیں جنگاں سوائے استے کشت و کشاری ءَ دگہ ہچ بھی نہ رسی۔ مئے جندے برات ہی ہلاس بوان بئی جنگاں چہ۔ منی جندا جو استیں، اگاں من بگوشیں، من یک ریکویسٹ کنگ لوٹیں، آ ایشیں کہ مئے بلوچستان ءِ توکا چاہے تربت، گوادر، پنجگور یا دگہ بھی علاقہ بہ باں، اودا ٹیلنٹڈ اسٹوڈنٹ سک باز آں، جو کہ اے وڑیں اپورچونیٹی نہ رسیتیں اور ہمے وجہ چی آ پشت کپتگاں، یکے فیملی ءِ سپورٹ نہ رسیتیں، آ فیملی ہمے سپورٹ نہ رسگ ءِ وجہ چی آ وتی اے ٹیلنٹ ءَ اے شوق ءَ پشت کناں اور دگہ فیلڈ ءِ توکا رونت ءُ پشت کپنت۔ فیملی ءَ چہ ریکویسٹ ایں، پلیز وتی چکاں اے فیلڈ ءَ آیگ ءِ واسطہ کمو بس دلبڈی بدیاں اور آئینی سپورٹ بہ بننت، تاکہ آ گیشتر چہ گیشتر مئے استیں قوم ءِ توکا اے وڑیں ٹیلنٹڈ چیز در بیاینت۔